جاي مولني واشي جاي بيم جاي بيم هذا بني جاي سوري من جد سوري سكالا دوسي كماو تو فهذا بني كا هو تو أنا كا كلام هي سوري ما هي تزاي ما هي سوبر سينير لوكاي فلان سوري سكالا جاني سويدان ليلا هي كونا تزاي يا كذا بيشي ودا شواجي مارادا سا جاني شواجي مارادا تيا كا تا أنو كومبا بالغرو تلو كيلو تي تفضل تيا سويدان من جاني تيا بس كلا أنا تيا بس من بعض هذا ما يكتب بيشي غرو إذا ما نلا سويدا من جد منا بلا ديكا ميالي أنو كم ميالي سماش كليا ميالي جاي كي بيشاي شواجي مالا مهي ميالا هي مالا منا جاي كان كم مي سايز واتلا بوستا مي أصلا منا بولون ميالو تا بوستا ليلا شواجي مالا مهي سترينا سان غيتلا أنا بابا سام بيتنا هي ليلا آج أبون شواجي مالا جي تي في ويلنتي ما جا أنو هي كارا بيجي سبوتا أنا تيا مهي آج سبوا لوكو إذا جماعي فن تيا بس جاي سوتن جوا جا بيلي سوي أبون فنناس فندا أبون فنتر نا بوكو فن بابا سام بيتنا سوا أديكا ديلا अधिकाचा वापर आपण योग्य करून झाला का नाही करून झाला हे विचार करा आणि आपलं स्वतःच परीक्षण करा. मी स्वतः परीक्षण केलं, तुम्ही आपलं परीक्षण करा, प्रत्येकाने आपलं आपलं परीक्षण केलं तर आपण त्या संविधानप्रमाणे चालत आहे का. आणि पंचवीसचे तत्व म्हणते सरांनी आता आम्ही मगाशी म्हटले तर पंचवीसचे तत्वामध्ये आपण चालतो का, तू नुसतं बोलतो किंवा दिसायला म्हणतो तू असा वाग आपण वागतो का, तसं वागत नाही, स्वतः वागत नाही, त्यामुळेच आपला देश मागा आहे. आणि आज आपण देश आता बी जे पी सरकार आली आहे त्या बोलायचा विषय नाही, आज संविधानचा विषय आहे, त्यामुळे बोलू नये. पण संविधान धोका द्या असं म्हणतात, पण आपण धोके देऊ देऊ नाही, सगळं एकत्र आलो पाहिजे, आपण लढलो पाहिजे आणि सगळं एकत्र धावू. नमस्कार, जय हिंद, जय भारत.